پس و مرگے دزی بوتا۔ بیچارگی اگہ وتی پسی یلہ دا، ای چکا بس دلگوش نبو یا کہ بس پس گار بو۔ سمجھتے نا، نوجوان موٹر سائیکل گون، اسی موٹر سائیکل دھوکے کتا برتگش۔ و باز انچیں کیمرہ گتگاں، انٹرنیشنل دوست، بہترین گاڑی، زبردستیں گاڑی، سمجھتے نا، قیمتی گاڑی گونے۔ انچو اسٹال سرا درو کیت، سگریٹی گونے چو کشگاں، ادا پس چمی گو پسانے، پسارا ڈائریکٹ ڈگیا بھئی، ڈائریکٹ پشتے سیٹا۔ چو تیز ہیں ظالم۔ برو کے ندارے ای پس شو، ایشی سجے مطلب ایشی کہ ایشی پورتی نو بو، نو پدرو دگے جاگے پسی دزی۔ ہمی وڑا زندگی وتی بنائتا۔ یک رندی و عبرت گپیں، بلائیں گامیش ایشاں چی گونڈیں گاڑی ء کت۔ بالکل باقاعدہ، یعنی کیمرہ گتا، ما دکان دپا کیمرہ گتا، ای بلائیں گامیش، آ یکی توکا نشتا، آرا کاگون چیز، آ گام اچ بسک زان کہ من کائے ورگا مری۔ بیچارگی بلائیں گامیش ہر چا گاڑی توکا پئی نادینت۔ چو مخلوق زبر ات۔ تو یعنی ایشان ہچ خوف خدا نی، نہ ایشانا وتی عزت پرواہ، نہ وتی ای وڑی مردم کدی کدی انچو لٹ وراں گپ نہ بیت۔